قناة من فرنسا ترحب بكم في سلسلة الانطلاق في الفرنسية. Se lancer en français. Bonjour à tous et bienvenue dans ce nouveau cours. J'espère que vous allez bien. Moi, je vais très bien. Aujourd'hui, on va parler des adjectifs démonstratifs. صفات الإشارة أو أسماء الإشارة كما نسميها في العربية. أي هذا، هذه، إلى آخره. هناك 3 صفات إشارة في الفرنسية، وهي ce, cette, c'est. ce, cette, c'est زائد اسم. فنستخدم ce إذا كان الاسم في المفرد المذكر au masculin singulier. Par exemple, ce livre, ce stylo, ce garçon, ce médicament, ce problème. ونلاحظ أن كلمة مشكلة مذكرة في الفرنسية، ونستخدم cette إذا كان الاسم في المفرد المؤنث au féminin singulier. Par exemple, cette fille, cette maison, cette pharmacie, cette information, cette personne. ونلاحظ هنا أن كلمة شخص مؤنثة في الفرنسية، ونستخدم c'est إذا كان الاسم في الجمع au pluriel. Par exemple, c'est chaussures, c'est jeune, c'est voiture, c'est personne, c'est enfants. ونقوم هنا بالوصل ces enfants. Attention! عند الكتابة يجب الانتباه للكلمات التي تلفظ بنفس الطريقة. فمثلا هنا صفة الإشارة ce تلفظ مثل ce مع s للأفعال ذات الضميرين. Par exemple, il se réveille tard من الفعل se réveiller. Elle se prépare من الفعل se préparer. وصفة الإشارة c'est تلفظ مثل c'est مع s، وهي صفة الملكية للضميرين il و elle مع الكلمة التي تأتي بعدها في الجمع. Par exemple, ses parents habitent à Paris. Ses yeux sont verts. ومن الأخطاء الشائعة كتابة ce مع c بدلا من ce مع s، و c مع c بدلا من c مع s، أو العكس. فانتبهوا لذلك وتذكروا أن الحرف c يكون مع صفات الإشارة ce, cette, c'est. Remarque: ce للمذكر تنتهي بحرف صوتي، فإذا جاءت بعدها كلمة تبدأ بحرف صوتي تصبح set، مثل set للمؤنث ولكن مع t واحدة ومن دون e. Exemple: un élève. لا نقول ce élève لأن كلمة élève تبدأ بحرف صوتي، بل نقول cet élève وتلفظ مثل cet élève للمؤنث. un ami cet ami وتلفظ مثل cet ami للمؤنث. un enfant cet enfant. un arbre cet arbre. ونلاحظ أن كلمة arbre مذكرة في الفرنسية. هذه القاعدة نجدها أيضا مع بعض الصفات مثل beau belle nouveau nouvelle. فالمذكر ينتهي بحرف صوتي، والمؤنث ينتهي ب ال مضاعف و e. فشكل المذكر مع الكلمات التي تبدأ بحرف صوتي هو belle و nouvelle مع ال واحدة ومن دون e. Vous avez un bel enfant. ولا نقول un beau enfant.
Je suis un nouvel élève. ولا نقول un nouveau élève. Maintenant, حان وقت أن نرى معلومة جديدة بخصوص الحرف H. هذا الحرف في بداية الكلمات يكون دائما متبوعا بحرف صوتي، وبما أنه لا يلفظ فيمكن أن نعتبره نوعا ما غير موجود، ولذلك الكلمات التي تبدأ به تعتبر مثل الكلمات التي تبدأ بحرف صوتي. إذن لا نقول le hôtel, le homme, le hôpital، بل نقول l'hôtel, l'homme, l'hôpital. وكذلك أيضا لا نقول ce hôtel, ce homme, ce hôpital، بل نقول cet hôtel, cet homme, cet hôpital. ونستنتج أننا نقوم أيضا بالوصل مع الكلمات التي تبدأ بالحرف H، لأنها مثل الكلمات التي تبدأ بحرف صوتي. Par exemple, les hôtels, ces hommes. Attention! بعض الكلمات التي تبدأ بالحرف H لا تنطبق عليها هذه القاعدة. يسمى الحرف H فيها aspiré، على عكس H muet. ولكن الكلمات المفيدة التي تبدأ ب H aspiré معدودة، فلا داعي للقلق. دعونا نرى بعض الأمثلة عنها. كلمة héros، لا نقول l'héros cet héros مثل l'hôtel cet hôtel، بل نقول le héros ce héros. Honte, la honte. Haine, la haine. Haricot, les haricots. لا نقوم بالوصل. ورأينا مؤخرا في الأخبار أن رئيس الوزراء السابق إدوار فيليب أصبح رئيس بلدية لو هافر. من فوائد صفات الإشارة تحديد موعد أو فترة من الزمن، فتأتي متبوعة بيوم أو بفصل إلى آخره. Exemple: ce lundi, ce samedi. ونلاحظ هنا أن أيام الأسبوع مذكرة في الفرنسية. Ce printemps, cet été, cet hiver. ونلاحظ أن فصول السنة مذكرة كذلك. Ce matin, cet après-midi, ce soir, cette nuit. وهذه الفترات من اليوم مذكرة أيضا، ما عدا nuit فهي مؤنثة. cette nuit. كما يمكن اعتبار après-midi مؤنثة أيضا، فيمكننا أن نكتب cet après-midi مع صفة الإشارة cet للمؤنث. Vous partez en vacances cet été. Vous partez en vacances cet été. Tu peux venir ce soir. Tu peux venir ce soir. Je voudrais prendre rendez-vous ce samedi, s'il vous plaît. Je voudrais prendre rendez-vous ce samedi, s'il vous plaît. وهكذا نكون قد انتهينا من صفات الإشارة. ce, cet, c'est، زائد cet مع ت واحدة للكلمات المذكرة التي تبدأ بحرف صوتي أو بأش muet. أرجو أنكم استفدتم من هذا الدرس، وإلى اللقاء قريبا. À bientôt. إذا أحببتم الفيديو لا تنسوا الإعجاب والضغط على الجرس ومتابعة صفحة القناة على فيسبوك لكي لا يفوتكم شيء.